سورت الفلق یہ سورہ چھو مکی تو آت من چھ پانچ آیات اک رکو بسم اللہ الرحمن الرحیم اللہ تعالیٰ سند ناو سیت یس بے انتہا مہربان ترحم کرن وول چھو قل اعوذ برب الفلق ونیو پناہ چھس منگان صبح کس رب سن یعنی تاس رب سن یس رات ہن تاریخی من چھو چھٹت کڑان روشن دو پرت تمہ چیز کی شر نش یس تم پید کور بی رات ہن تاریخی نش یل سو وہراو یی تاز زیادہ پہن جرم تو ظلم رات سی من سپدان تو موزی جانور تی رات سی من نیران وَمِن شَرِّ النَّفَّاثَاتِ فِي الْعُقَدِ بیئے پن گنڈن پھوک دن والین یا واجنین ہند شر نش مراد جی جادوگر مرد تو زنان وَمِن شَرِّ حَاسِدٍ إِذَا حَسَدَ بیئے حسد سند شر نش یل سو حسد کرے یعنی یل سو حسد کس بنیادس پر کان نقصان واتناونچ کوشش کرے